Bukan cara delik dod ne balancu moji, main tus nada layang, macam sada cum gatan moji. Ani gat rotan batan maz, cum cum thai gatan moji. Meru on suari jah, cum mai ne cum mashan moji. Kasi ekismat rai tanya panin moji, kaji yatimi cum gash nuan moji. تن میں سن گوم ینت رو ہم مینے سی نا زن چلان چھی موجی چین مرنے میں گوم جگرس کھم ینت مرہم تن چھم جگر چھنان موجی ہل نظرہ چھس تیوان چانس مزارس تم واللہ میں جگر چھو چھنان موجی ماجرز گرچی بہران گفرو ماجرز گرچی گود خان گوبرو ماجر شوب نا چھے گرز گوبرو گشن راون کسی کس موج گوبرو ماجین دن کورن تل چھی جنت گوبرو ہن زہ ہن آرس کرہن موج گوبرو موجی وندہی زوت جان موجی تفدا میں پٹھ کرستان نئی پان چپ گھری دنیا چھن باسان سمسان چپیڑ بو موجی گتھا کروان موجی تفاق روزت مچک کھیوان چپ اگر موجی نن ای کہ پرسان